On va commencer maintenant. ورجع. يلا سير. زيد يا استاذي، مرحبا، سير سي وفيق، الله يوفق. Bon, on va commencer. Lancez d'abord le Microsoft PowerPoint. واش نديرو داكشي عمليا ياك؟ ها؟ سير سي وفيق، الله يسر لك. Donc, lancez le Microsoft PowerPoint d'abord. On va commencer dès le début avec une présentation vierge. Maintenant, je vais par exemple modifier. Donc, création, je vais modifier la taille de ma diapositive. Donc, création, taille des diapositives, pour personnaliser. Je vais changer la taille. غادي نير كيبان هادشي معاكم بالتزامن شبه ليكرون في البواد ديالوغ. دابا مزيان. بان سي دابا. استاذ 24. استاذ الله يخليك، عود دير واحد تقريبا 5 حتى 6 سكوند ديال الروتار. عرفت دابا انا سولتكم كتبان البواد ديالوغ كاين واحد الديكالاج، غير عود دير بحسابه. عرفت كاينه انا زربت شي حاجه كل واحد يدخل انا ما وصلتنيش المعلومه. La hauteur, je vais mettre par exemple 42. OK. Regardez, je vais garantir l'ajustement. Regardez la taille de la diapositive, la forme a changé. Je vais changer. La largeur 24. La hauteur. Je vais réduire la hauteur. La hauteur, par exemple, 18. OK, voilà ma diapositive. J'ai changé la taille de la diapositive. Maintenant, je vais basculer dans Microsoft Word. إلا كان ممكن نقص لا ريزوليسيون ديال ليكرون ديالك، يعني باش يولي الفيديو اللي تيوصل شي شويه صغير وما يبقاش صغير بزاف. مادام لو كونتوني اللي تتهضر عليه يعني لا ريزوليسيون تكون كبيره، صغر شويه لا ريزوليسيون ديال ليكرون كامله. علاش كتبان لكم ماشي هذيك؟ ماشي تتبان، يعني دابا كتصيفط لنا واحد الصوره اللي كبيره فيها لي دوني بزاف، يعني على المشكل ديال الكونيكسيون اللي تتصغرها غادي تولي تتوصل دغيا. ندير انا عاديه سي دابا انا ندير العاديه كاع. نقص على ديك الريكوموندي، نقص على لان الريكوموندي كتعطيك الماكسيموم ديال البي سي ديالك. صافي دير 1024 مع صافي درت هذه شويه عادي صاي. يعني الكره نقصات شويه دابا. ها صافي المهم جرب هكا وشوف. المهم الكره نقصات مزيانك. بون l'écran ديال الوورد كتبان لكم ياك؟ vous voyez l'écran, l'interface de Microsoft Word. تتبان وي. Donc dans insertion, je vais insérer un tableau. Insérer un tableau. Et je vais déterminer ici le nombre de colonnes et le nombre de lignes. Je vais maintenant basculer à PowerPoint. Je vais revenir à ma taille, la taille que j'ai personnalisée. J'ai mis combien comme largeur 24 et la hauteur 18. Retenez bien ces valeurs, 24 largeur et 18 comme hauteur. Donc la largeur, c'est-à-dire les colonnes, combien 24. On sait que 1 cm vaut combien de carreaux? 2. Donc je vais déterminer combien ici? 48 carreaux comme nombre de colonnes. Et la hauteur, j'ai déterminé 18 cm. Combien de carreaux? Je vais les traduire. Je vais traduire cette valeur en carreaux. Alors, il va me donner combien, je crois? 36. 36. OK. Donc, je vais sélectionner maintenant ce tableau. كيبان لكم الطابلو ياك؟ كيبان الطابلو كيبان ياك اخوان؟ كيبان. Dans outil tableau,
dans le sous-menu disposition, je vais régler la valeur des côtés des carreaux, des petits carreaux, 0,5 cm. Après, dans création, je clique sur le sous-menu création et dans ce groupe bordure, le groupe bordure, ou bien avec le bouton droit, je clique sur ce relanceur et je vais modifier le quadrillage. Par exemple, l'encadrement, je peux laisser par exemple l'encadrement, je peux utiliser un trait un peu gras, mais pour le quadrillage, je clique sur personnaliser, je vais utiliser une autre couleur, je trouve la couleur libre, par exemple le bleu ou le chaja, comme ça. Je vais utiliser un trait très fin et je vais l'utiliser comme quadrillage. OK. Je clique en dehors. Regardez maintenant le tableau comment il est. Je sélectionne le tableau. CTRL-C pour copier le tableau. Je vais me basculer vers PowerPoint. Je vais attendre pour que l'interface de PowerPoint s'affiche dans vos écrans. Ben ou la baqi. PowerPoint 20. اخوان بان باين استاذ باين باين الباوربوينت هذه باين استاذ. لا حد قلت له بشويه بشويه باش من داك دونك كليك بوطون دروا j'utilise la deuxième mention de collage pas le premier le deuxième coller j'attends راك تتعطل شويه راك يشارجي في الطابلو دابا il va le coller c'est bien clair. انا غادي نسيبريمي من جديد هاد لي زيطاب اللي بغيتكم تشدوا مزيان الا بغيتوا تستعملوا هاد الشيء في الرسم مع التلاميذ ديروا شي بريزونطاسيون ديال الرسم افيك لي زانيماسيون سي ميو دو personnaliser votre présentation et l'enregistrer dans la bibliothèque de Microsoft PowerPoint, c'est-à-dire il devient comme un thème. Regardez ici, vous avez plusieurs thèmes qui sont préenregistrés et qui sont dans la bibliothèque de PowerPoint. Je peux personnaliser un thème, c'est-à-dire je peux attribuer à ma présentation une mise en forme bien spécifique selon mes objectifs, c'est clair? Et je peux l'enregistrer en lui donnant un nom et il va être placé parmi ces thèmes qui sont enregistrés par défaut par le Microsoft PowerPoint. Comment? Vous voyez le bouton affichage, masque de diapositive. Je clique sur affichage, masque de diapositive. Masque de diapositive. Lorsque je clique sur masque de diapositive, regardez ici combien vous avez de diapositives. Je vais fermer. Ici en mode normal, j'ai une seule diapositive. Je travaille sur une seule. Mais si je clique sur affichage, masque de diapositive, qu'est-ce qu'il me donne? Plusieurs diapositives. D'où viennent ces diapositives? Pour bien comprendre, je clique sur désactiver. En réalité, ces diapositives, ce sont voilà les types de différentes diapositives. Chaque diapositive a un nom. Diapositive de titre, titre de contenu, titre de section, etc. Et si je clique, lorsque je clique sur affichage, masque diapositive, c'est-à-dire je vais personnaliser toutes mes diapositives en lui attribuant une mise en forme bien spécifique, propre de toi. C'est clair? Donc, regardez ici, il y a une différence. Vous avez ici la diapositive parent ou bien maître. Et si vous avez les diapositives enfants, donc si je veux attribuer ou bien donner à toutes mes diapositives une mise en forme qui va se répercuter, qui va être appliquée sur toutes les diapositives enfants, je dois cliquer sur le parent. Le maître, هذا هو اللي كيتحكم فيهم. غادي مزيان ياك؟ مازال بجدا بك؟ غادي مزيان اخوان؟
مزيان اخويا مزيان. Je vais supprimer ces ondes, par exemple. باش ما يكونوش جينون شو يبقى ماشي مشكل. Je vais revenir insertion. Attendez. هنا بقى هنا نيت. حنا دابا ملي بدات الريزوليسيون شقع عليا الديسبوزيسيون ديال لي كوموند داكشي كاع تبدل ليا فهمت على حساب ريزوليسيون ديال l'écran. Je vais vérifier taille de diapositive. C'est bien. J'ai laissé 24 18. واخا كنحيد 00 راك ترجع ماشي مشكل. 0.0001 ملم رانا ميكرون ماشي شي حاجه اللي واخا غادي تبقى. Maintenant que je vais faire, je vais coller le tableau ici, dans la diapositive parent. Lorsque je vais coller la diapositive ici, le tableau dans la diapositive parent, il va s'appliquer, il va se répercuter sur toutes les diapositives. دابا كله راه غيطبق انا غيطبق حتى هنا الا جيت لهنا غتلقاه جي لهنا كاين شتي كلشي فيه شتي. Je vais revenir à ma diapositive parent, maître. Maintenant, qu'est-ce que je vais faire? Je clique sur le tableau. 0,5 هذه مشيت غلط 0,5 راه مشيت غلط هذه 0,5 ديال لي كارو 0,5 غادي يرجع انا مشيت لها. Maintenant, je peux l'ajuster comme ça. Je déplace le tableau pour qu'il s'ajuste avec ma présentation. 0,5. C'est bien. Bon, maintenant j'ai ajusté mon tableau avec ma diapositive. Je peux insérer des images, des logos, qui me disent insérer une image, ou insertion image. وهنا كتبقى عندك داك اللي بغيت الطابلو خليته هنا. Je peux modifier la largeur, la taille de la diapositive pour laisser des marges ici vides à droite et à gauche. C'est bien clair. باش نربحوا الوقت ندوز l'animation. Les images enregistrées, je peux par exemple choisir tilmid TIS. Insertion, je vais insérer la deuxième image concernant le logo de votre délégation régionale ou bien provinciale. أنا عندي ديال الجديدة ها هي. Et je vais placer une à droite l'autre à gauche. ولكن هنا نكبر عاوتاني خلي هذا لداك ويمكن لي فهمت مزيان دابا الإخوان. Je dois modifier par exemple la taille de la diapositive pour laisser des images à droite suffisantes et à gauche pour placer ces images. نجي الفورما هنا نديرها واحد uniformiser. Par exemple, je vais laisser par exemple انا نعطي مثال باش نربحوا الوقت. Je vais laisser 4 comme hauteur et la largeur par exemple 5. La largeur 5 et la hauteur 4. هنا عطيني بروبورسيونيل صافي ماشي مشكل. نجي لهادي حتى هي عطاتني نجيب هنا كومبيان جي مي كومبيان 4 ici je crois شحال عطاني هنا. شوف هذه اللي عندي هنا نديرها هنا. Donc je vais mettre ici par exemple 8 entrées. Donc je suis sûr et certain que ils ont la même dimension. C'est bien clair. Je les place على حسب الذوق ديالي. المهم je vais finir هادشي دابا غنحيدهم. C'est bien clair هادشي. يمكن لي نزيد لي فوطو ولا شي حاجه اللي بغيت. ما فوطو مثلا كيما درت انا كنجيب الفوطو ديالي مثلا ونديرها في واحد البلاصه هنا نصغرها. جو في لا ريدوير جو في لي ميتر دون نابورت كيل بوزيسيون باغ اكزومبل اون با او بيان اون هو بيان ا دروات ا غوش. سي بيان كلير. جو بو ميزون باج ميتر ici des informations supplémentaires comme par exemple les coordonnées etc. Après je vais revenir en mode normal, désactiver le mode masque. ودابا راه غنخدم على خاطري. C'est bien clair. Vous savez, je clique ici, regardez toutes les diapositives. J'ai changé la mise en forme de toutes mes diapositives.
il s'appelle aussi des dispositions كلهم اي نوع من الديابوزيتيف غنكليكي عليه غنلقى فيه هادشي هذا وهذا كامل سي بيان كلير je vais supprimer je vais rester ici maintenant je veux enregistrer cette mise en forme que j'ai appliquée à ma diapositive à ma présentation pour l'utiliser toujours donc création vous avez ici les thèmes غندير ندير وحده بيرسوناليزي سميتها وفيق mon nom انا ندير وحده اخرى كنجي لهنا enregistrer le thème actif enregistrer et directement il va vous envoyer vers l'endroit de PowerPoint et surtout le dossier thème et je vais mettre راني عندي الديسان غنحيدو هنا غنحيد الديسان je vais le supprimer وهذاك اللي فيه je vais supprimer الثيم هذا اللي درت انا سيبريميتو وغنقول لي عطيني سمي لي هذا الديسان enregistré existe déjà قال لك هنا واخا هكا ندير لي رومبلاسي وي صاي je vais fermer maintenant mon présentation غنسد الباوربوينت فما وقت بغيت نرجع دابا نخدم انا نسد البريزونطاسيون pas la peine d'enregistrer بلا ما نسجل ne pas enregistrer صافي غادي نسد الوورد باش تبقى ديما عندي ليبر يبقى عندي شويه اليجي البيسي ديالي je vais lancer mon PowerPoint je suis sûr et certain que je vais trouver mon thème que j'ai enregistré غادي معايا مزيان ياك je clique PowerPoint ياك اخوان غادي معايا مزيان توكل الله مزيان اخوان سير الله سي بوشعيب ما يبارك نوفيل بريزونطاسيون هاي خاويه بيضاء ما غاديش نبقى نبقى نقلب ولا نجيب داك التسيردون شيبود داك الشيء رائع بلا ما نحيد خليته دابا غنمشي للكرياسيون وديال لي تيم وراني اكيد غادي نلقى داك التيم اللي سجلت هو الشيء هاي التصويره فيها العلامه ديالو شتيها غنعطيك فيه سميه عطيتو سميه ديسان جو كليك سيغ على التيم كو جي بيرسوناليزي اللي سجلتو فيما نبغي نحتاجو ندير اي تيم بغيتو على حساب بريزونطاسيون على حساب اللي بغى الموضوع اللي ندير ليكسبوزي كنسجل كنميموريزيه هو غنجيبو ونخدم عليه سي بيان كلير maintenant je vais on va commencer je vais ouvrir une autre présentation اللي داير واحد الديسان voilà dessin technique je vais mettre par exemple je vais réaliser la perspective cavalière je vais représenter la perspective cavalière de cette pièce tout simplement combien j'ai maintenant dans cette arène 6 carreaux dans insertion forme je clique sur le petit trait comme ça et je dessine combien 6 carreaux je vais changer la couleur changer l'épaisseur mettre cette épaisseur par exemple donc ici j'utilise l'onglet outil dessin format la largeur combien j'ai combien 6 carreaux c'est-à-dire combien de centimètres 3 centimètres je règle ici 3 centimètres je suis certain qu'il va être convenable avec regardez il s'ajuste avec les 6 carreaux c'est bien clair qui va comme là tout simplement je clique sur bouton CTRL C CTRL V pour copier j'ai cette arête verticale je vais utiliser le relanceur format relanceur et je vais changer l'orientation rotation 90 je vais le placer ici c'est bien clair et je le place c'est bien clair maintenant je vais tracer par je vais faire une copie-coller CTRL C CTRL V combien j'ai ici j'ai 2 carreaux c'est-à-dire 1 cm بسرعه ونجي ندير 1 سنتيمتر ولا نجي نعمر هنا وندير 1 سنتيمتر سي كلير بسرعه باش ما يضيعش ليا الوقت هادشي كيبان على الخبره والمهارات وجو لو بلاس ici par exemple je vais utiliser CTRL C CTRL V pourquoi parce que je vais l'utiliser de combien de fois 1 2 3 fois donc CTRL V 3 fois je place l'autre ici attendez, j'annule le déplacement. Je vais augmenter la taille. Je vais mettre
dans cette position. كتب لكم ليكرو مزيان نتوما. كتبان لنا حنايا. ايوا صح حتى انا مصغر داكشي صغير شويه. Je les place comme ça. Je vais augmenter la taille, le zoom. J'ai combien de traits verticaux? CTRL C, CTRL V. Je vais le mettre ici. Combien il a? 4 carreaux, c'est-à-dire combien? 4 cm. Là, 2 cm. 2. Puis j'ai des chimtrons. C'est bien clair. Je vais CTRL C, CTRL V. Combien ici? De 1 cm. Hein? CTRL C, CTRL V. Et je trace maintenant. Là, il y en a 4. Donc, je vais mettre 4. CTRL C, CTRL V. Et je le place ici. Donc, je vais faire une animation à ces objets, à ces traits, ces arêtes. Donc, je commence par exemple par le premier. Donc, je clique sur animation. Animation. Je vais attribuer, je vais donner à ce trait une animation. L'animation convenable pour les traits, c'est balayer. En même temps, il vous donne l'aperçu. Balayer. Vous avez ici les effets. Regardez balayer, c'est-à-dire de haut vers le bas. Donc, c'est illogique. Je vais toujours, l'animation, essayer toujours d'activer le volet d'animation. Le volet d'animation de mes cours activés. Je vais lire cette animation que j'ai attribuée à ce trait. Je vais augmenter la durée. 2 secondes. Je vais vous montrer. شلاحظتوا ياك كيبان بريسك حنا غادي كيبان بحال عرضيا كيمشي واحد الترانسفيرسال ماشي كيمشي لونجيتيدينال غادي بحال كترسم دونك اش غادي ندير هنا جو في اوتيليزي جو في شونجي لا ديريكسيون دو غوش ا دروات شنو الفرق بين هذه جو في ليغ شوف هنا كيفاش كيبان لك حتى التلميذ يقول لك استاذ بحال محطوطه جا تحط شايف كيفاش كيبان شي جيتيليز لي في ا بارتير دو غوش شوف كيبان راه جا كيكتب مشى. C'est bien clair. Après, que je vais faire? Je vais sélectionner le trait que j'ai lui attribué une animation. Plus vite, je vais utiliser la commande reproduire l'animation. La même animation balayée, je vais l'utiliser dans les différents arrêts. Clique 2 fois. Attendez. Je dis ça. Clique 2 fois. 1, 2. Je vais l'appliquer ici. Attends l'animation. هنا غادي نقص من بعد باش نربح الوقت باش دغيا حيد ليا l'animation. ملي كنتسنى خصو تيبين لك. Je vais le mettre. هذا. Je l'ai raté. قلنا بان باش نربحوا الوقت باش دغيا تحيد عاد من بعد غادي ريغلي الديوري دونك جو في reproduire باش دغيا دوز reproduire la même animation reproduire la même animation. Bon, je vais commencer dès le début. Donc par exemple je veux que le logiciel commence le traçage à partir de ce trait. Lire. Donc, on نقلب نشوف l'ordre. شال هذا 1 2 3 donc il a raté. Tiens, on مشى plus vite. Parce qu'il y a, j'ai réglé ici 0 secondes. Donc, je vais faire, je vais sélectionner tout. Je vais régler la même durée pour toutes les animations. Et je vais réessayer de nouveau dès le début. Je clique lire l'animation. 1. Le deuxième. Et la raté. Je vais arrêter. Donc, il a lu la première, la deuxième animation, puis la troisième doit être la quatrième. Je vais changer, je vais interchanger. Je vais cliquer sur cette animation 4. Avec le bouton gauche de la souris, je le place avant 3.
ou bien j'utilise les touches-armes, les assauts, pour faire monter et descendre. Je reviens dès le début. Je chauffe tartier. C'est bien clair. C'est bien. Maintenant, dès que je vois Cheddar, je vais maintenant lancer mon diaporama, comme ça. Je vérifie. Je clique. C'est bien, le traçage عادي. ثاني ما عطانيش. Donc je dois cliquer. هنا كاين مشكل. C'est clair? ما عطاش من الفوق لتحت. Il n'a pas descendu lors du traçage. Donc je dois utiliser l'effet. C'est bien, de gauche à droite. Je clique. Du haut vers le bas, c'est bien. Gauche à droite, c'est bien. هذا تسوي فيه مشكل. De gauche à droite. Il y a un problème. Donc, échappe. C'est 3, 1, 2, 3. Je ne vais pas نعاود داك الشيء parce que je vais répéter chaque fois sur un objet et je répète la même manipulation. C'est un travail un peu pénible, un peu fastidieux. ممل شوية. Donc, je vais utiliser ici du haut. Je vais m'utiliser du haut vers le bas. C'est bien clair. J'arrête. Maintenant, je vais sélectionner tout. Je vais laisser la première au clic, mais les animations suivantes, je vais les sélectionner toutes ces animations et je vais modifier le type de démarrage. Quand est-ce que vous devez déclencher, moi, ces animations? Après la précédente, mais ce n'est pas avant, après. Après la fin de cette animation, déclenche-moi les autres. وغادي نقص شويه داك باش نربحوا غادي غير نقص شويه داك باش نربحوا الوقت وغادي نشوف دابا. Je vais lancer mon diaporama. Regardez. ما عرفاش نكليك. C'est bien ياك maintenant انا باش نفهم مزيان. Jusqu'à maintenant, j'ai utilisé seulement ce type d'animation. Et notez bien, il y a 3 types d'animation. Il y a le type apparition. Il y a un type qui s'appelle emphase et un type qui s'appelle disparition. Quelle est la différence entre ces 3 types? Le premier type d'animation vous permet de faire apparaître l'objet pendant l'animation. Lorsque j'attribue à un objet une animation, je vais lancer le diaporama par exemple maintenant. Regardez, cet objet il est visible parce qu'il n'y a aucune animation. Mais pourquoi l'autre est invisible? Parce que j'ai attribué à ces différentes traits ou bien ces différents arrêts des animations de type apparition. C'est-à-dire, ne me fait pas apparaître cet objet que si je clique, que si je déclenche l'animation. C'est bien clair. La deuxième, vous permet de changer l'effet d'un objet mais tout en restant dans le diaporama. Lorsque je clique sur le diaporama, vous allez voir que l'objet est visible. Mais lorsque je déclenche, il va changer d'effet. Par exemple, de couleur, la taille, etc. C'est bien clair. C'est la deuxième animation. Et la troisième nous permet de faire disparaître l'animation, ou bien l'objet. C'est-à-dire, il est visible, logiquement, mais lorsque je lui attribue un type d'animation, une animation de type disparition, il va disparaître de mon diaporama. Maintenant, après le dessin, après avoir dessiné la vue de face, ce que je vais tracer maintenant les fouillantes. Les fouillantes. Donc, je dois utiliser insertion, forme, la ligne inclinée, et les fouillantes avec 45 degrés, par exemple, comme ça. Et je peux même, باش نكون داكشي اجيتي نجي لهنا ونتاكد انها 45 ولا نخليها هنا كاع نجي انولي باش نكون داكشي متاكد متقون نديرو هنا اوريزونتال. سي بيان كلير. انسيرسيون لين اوريزونتال ولا ناخذ غير واحد من هادو ها هو. جو في ميتر كوبي كولي ها هو بلا ما نبقى نمشي كوبي كوبي كونترول سي كونترول في. جو في شونجي دون فورما. Je vais changer la taille, c'est-à-dire l'épaisseur, très fin, voilà. Et je vais
utiliser ce relanceur pour mettre incliner-le de 45 degrés. Et je vais le placer par exemple dans cet endroit. C'est bien clair. CTRL-C, CTRL-V. Combien j'ai besoin? 1, 2, 3, 4, 5, 6. Donc, j'ai fait une copie de 3, 4, 5. Et je déplace chaque trait dans son emplacement. Il a mis les touches de déplacement pour bien régler. جبت ثاني انا درت هذا الاتجاه هذا جي utiliser cette direction علاش باش pour vous mettre dans des situations problèmes et comment remédier ces problèmes, comment corriger quelques problèmes, comment remédier, comment trouver des solutions à quelques problèmes qui m'ont parlé انا وكنت بحثت فيها باش ندير انا نشوف باش ما غيجي واحد الكوانسيدونس انتر حط وحطي غادي تفهموا كيفاش علاش درت هذا الاتجاه. Maintenant, je vais fermer ce volet. Je vais maintenant, qu'est-ce que je vais faire? هذا ما خصوش يكون هكا. هذا caché. Donc je vais supprimer ça. Ça fait هذا برك. Je vais les sélectionner toutes les lignes, toutes les fouillantes. Et je vais leur attribuer une animation. Animation toujours balayée, mais dans le sens اللي بغينا vers le haut, c'est bien. وغادي يصير فين تبلاص. انا نيت بغيتو في هذه الوضعيه. الا جاوني واحد البلاصه قبل غادي يجيو مبلاصين. سي بيان كلير. درت لهم 5 secondes. وغادي ici au clic. Au clic avec la précédente. Avec la précédente, donc je dois changer ces 4. Je vais laisser ça au clic من بعد غنحيدو علاش كنبغي نخليها باش نروبيري لي تيب دانيماسيون. الا خليتهم كلهم درت لهم كلهم شوف هنا باش تفهموا مزيان. Pour bien comprendre, pour bien gérer vos animations, comme je vais sélectionner tout et je vais utiliser par exemple après la précédente. Alors comme je مشات شي النيميرو مشى يعني ولاو هادو عندهم يستولي بار avec la première au clic. الا كان عندي بزاف لي زانيماسيون غنبغي مثلا ريكتيفي غيتوضروا لي ما بقاش عاقل اللهم نخليهم روبيري يعني هاد لي فويونت je vais laisser ça au clic comme repère بحال العنوان c'est-à-dire au clic concernant les fouillantes et je vais changer ça après la précédente. Je vais laisser ça après la précédente. Et je vais lancer le diaporama à chaque fois. Je vérifie. أنا augmenter la vitesse باش نربحوا الوقت. باش دغيا باش نشوفوا كيفاش كيطرس هذاك الشيء. دابا ما عطاش. Au clic. Premier, 2, 3. إذا كاين حد دي زوردر. دونك هذا هو الثاني خصو يكون هو الآخر. سي كلير هو الثاني. هذا جا هو الثاني. داك doit être la dernière. Je vais le placer le dernier. Une glisser. Et je vérifie. Clic. C'est bien. Je clique. 1. كاين مشكل اخر. هذا عاوتاني. وكنجيو نبلاص. هذا خاصو يكون ما قبل الاخير. ابو لو ديرنيي. ولا بقيت كل مره اللهم نفيريفي من هنا وتنشوف تنقادم عاد نمشي لونسي ديبور. واحد جوج اذا باقي هذا المشكل. اغيتي. هذا جاغيت طب غادي معايا مزيان ياك جو بلاص هذا ابون هذا و جو كومونس دي لو ديبي شوف دابا الترتيب 1 2 3 4 5 خاصني واحد نسيت انا كنقول لك علاش حيدته جو في كونترول في كونترول سي كونترول في نسيت واحد هنا واش غادي معايا مزيان ياك اخوان هذا خصو يكون ابو لو ديرنيي جو لو بلاص ايسي et je vérifie après la c'est bien. اخوان غادي معايا وي مزيان وي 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 مزيان كنخاف لا نكون كنهضر وتكون الكونيكسيون مشات ونبقى نشوف غادي نجيبو هنا قبل من هذا جو فيريفي l'animation 1 2 3 4 5 6 c'est bien et je lance le diaporama pour voir est-ce qu'il va démarrer d'une manière très correcte. Clic. Clic. 1, 2, 3, 4, 5, 6. C'est bien.
Maintenant, je peux maintenant utiliser C après la précédente. Ça. Et je vais lancer maintenant. Elle va se déclencher jusqu'à la fin, sans arrêt. La présentation de la vie de trace, puis les fouillantes, etc. Et ça. Maintenant, que je vais faire, je vais mettre ici la dimension réduite. Hein? Par exemple, 2 diagonales. Donc, je vais prendre un trait, CTRL-C, CTRL-V. Je vais utiliser format. Je vais changer l'orientation, 45 degrés. 45. Combien? 7, 7, 14. Donc, la longueur, 14. كنمشي ندير 14 باش ترتني 7 ملم 1,4 مشيت بالسنتيمتر 1,4 سي بيان كلير ياك 14 ملم ونجي نحطو هنا كونترول في نجيبو هنا هنا ما نبقاش غادي بزاف علاش لا درتو غادي تخربق الترتيب اللهم نمشي بشويه première fouillante la première je trace la deuxième puis je dois tracer la troisième ici c'est-à-dire le glissement la translation de cette arête dans cet ordre donc CTRL C CTRL V et je le place نحبس نمشي هنا بخطوه خطوه علاش باش ما يبقاش لك توضر لك هذاك الترتيبات ديال هاد لي كتغي غتكثرهم كاملين مستفين باش غتبقى تجدد انتركالي غادي تضيع الوقت اللهم غتضيع المجهود وغادي تخليه يبقى وجي في فيريفيي نبدا من هنا الانيماسيون بدات من لير شوف شعطاني 1 سير c'est bien je vais lancer maintenant au clic je vais laisser ça au clic voilà animation au clic ça après la précédente, il c'est mieux toujours réduire la durée باش نربح الوقت نديرها 50 ou 25 secondes من بعد عاد غادي et je vais lancer maintenant le diaporama pour voir la deuxième chaîne je vais répéter نسرع شويه دوز 3 4 5 6 puis le traçage au clic je clique c'est bien غادي في الوردر مزيان اش غادي ندير عاوتاني CTRL C CTRL V je clique je glisse ça t'arrête ici puis je prends cette arête ما عطانيش نجي لهذا اللي بغيت CTRL C CTRL V je le place ici راه باش مرات اوتوماتيكمون ونمشي بسرعه نجي عاوتاني فين هذا كونترول سي كونترول في جو في لو بلاسي ici كونترول اتوندي اش خاصني دابا درت هذا خاصني لا ناقصكم جو في ترانزلاتي cet arrêt contrôle c'est contrôle V je vais le placer ici mais ici il faut faire attention elle est cachée. Donc, je reviens à format, contour, épaisseur, trait tiré, trait interrompu. C'est bien clair. Je vais fermer ce volet. Je vais lancer maintenant mon diaporama. لاحظ ان l'animation regardez ici n'est pas visible mais il faut montrer aux élèves qu'il y a ce trait s'arrête ici ce point donc je dois montrer aux élèves cette animation. Qu'est-ce que je vais faire? Je vais sélectionner ce trait interrompu et je vais utiliser format, outil de dessin format, et je vais changer la couleur. Par exemple, le rouge.
Je vais lancer mon diaporama. باش نبين لي ان هذاك راه كاشي وحطيت منه راه كاشي. Regardez maintenant. C'est bien clair. Regardez مزيان ياك. Mais le problème ici, il reste. Hein, il a gardé sa couleur rouge. Mais je veux que ce trait, seulement pour faire une démonstration aux élèves que nous avons translaté quoi? Nous avons translaté ce trait. Ça t'arrête ici. Mais après l'animation, nous devons changer sa couleur. Il faut qu'il revienne à la couleur, à sa couleur initiale, c'est le noir. C'est bien clair. Donc, qu'est-ce que je vais faire maintenant? Les autres animations. Je vais maintenant garder cette animation. Quelle animation j'ai? Je clique. Qu'est-ce qu'il vous donne? Des informations. L'animation que j'ai attribuée à ce trait, c'est balayer. Et dans quel sens? Du haut vers le bas. Maintenant, je vais ajouter une animation. L'animation pour ce trait. Double animation. Ici, c'est ça le rôle de cette partie en face. C'est-à-dire, l'objet il est visible et je peux changer son effet. Et je vais utiliser couleur du trait. Voilà. Par défaut cette couleur. Ce que je vais faire, je vais lui demander reviens à ta couleur noire. Je vais réduire la durée et je lance le diaporama. Je lance. Regardez maintenant. Regardez. ما بانش ياك بقى الحمر ياك متبعين معايا الاخوان غاديين معايا السير السي وفيق الله يوفقك تفضلوا استاذ الخوج ما حيش ولكن علاش ما حيش راه حيت خليتها لوبسيون او كليك سي جو كليك راه رجعك بحال فهمت دابا الهدف شنو وليدات هنا اللي كيكون واحد الكوانس لوسكو جو تروف ان بروبليم دو coïncidence entre un trait gras et un trait interrompu je dois utiliser cette technique pour faire montrer qu'il y a un déplacement ou bien une translation de ce trait, mais il est coïncide, il va être superposé avec un autre trait gras. Donc, je dois montrer aux élèves cette animation. Après, je dois lui donner la règle que si les deux traits se coïncident, la priorité, c'est de faire apparaître le trait gras. Les parties visibles et non pas les parties cachées. Je vais changer après la précédente وغادي دابا اوتوماتيكمون غادي يبان هذاك الشيء من بعد وغادي هنا غادي يبان بالكولور راه كاين حتى راساج من بعد غيرجع لك حل سي بيان كلير علاش نخدت هذا السونس هذا باش يكون ابري فين وصلنا دابا هنا جو في كونترول سي كونترول في جو ديبلاس غادي نمشي بطري لا ميم شوز ici كونترول couper contrôle C contrôle V je le place ici et je change le type de trait avec outil format, contour, trait interrompu. On prend la troisième, c'est ça. L'autre, la suivante, CTRL-C, CTRL-V. Ici. Maintenant, je vais confronter le même problème ici. C'est bien clair. Au lieu de copier ça, je vais utiliser CTRL-C, CTRL-V ولا غنديرو هنايا راه هو فيه لي دوز انيماسيون ولا نحيدو صافي نحيدو باش نعاودوها باش تدو مزيان CTRL-C CTRL-V je vais le placer ici ايوا الانيماسيون هنا ديال الطري ما غتبانش مشى غادي نمشي نجي من هنا في الاخر هنا je vais faire وغادي هنا ما كيبانش الانيماسيون ديالو ما بانش je vais lancer le diaporama. Cette animation, la translation de ce trait n'est pas visible. Donc, de la même manière, je vais le sélectionner. C'est bien que j'allais dire, je vais format. Qu'est-ce que je vais faire? Je vais changer la couleur. Hein? Mais avec le trait interrompu. Trait interrompu. Trait interrompu, c'est ça. Après, je vais dire les عاوتاني.
تابعوا معنا خصكم نتوما باش تشوفوا واش شديتو ولا لا. شوف هنايا هو بقى احمر. جو دوا شونجي كوا واش باقي معايا؟ l'animation ديالو خصو دوزيام انيماسيون. Deuxième animation. Deuxième animation, ajouter une animation. La deuxième partie. Couleur du trait, je vais le mettre en noir. C'est bien clair. Après, chez la suivante, CTRL-C, CTRL-V. هنا عندي انتيرومبي كاين شي واحد هنا انتيرومبي ماشي مشكل توضر لنا وقيلا هو هذا كونترول سي كونترول في وهذا لا ماشي انتيرومبي غنخلي حتى جو كونتيني هنا ندير كونترول سي كونترول في et je le place ici. Après CTRL C CTRL V transition là du trait suivant. CTRL C CTRL V dans cet endroit. Mais je dois changer le type de trait. Interrompu. Interrompu. Je dois changer sa couleur. C'est bien clair parce qu'il y a une coïncidence. Puis, je vais ajouter la deuxième animation en changeant la couleur après l'animation. Reviens à ta couleur initiale, le noir. C'est bien clair. Puis la dernière translation. Là, il y a un ça okay. Je vais CTRL C, CTRL V pour rédiger هنايا. Format très fin, très interrompu. Interrompu. Couleur rouge parce qu'il y a une condition qui coïncide avec, qui va être superposée avec le trait continu. Après, je vais ajouter une deuxième animation qui va me permettre de changer la couleur de mon trait du rouge au noir. Ça y est. إلا تأكد هادشي كامل هو هذاك غادي نسيليكسيوني هادشي هادو الثلاثة avec contrôle qui sont séparés, qui sont dispersés. On dit après la précédente. ولا كنتي بغيت تشرح كما كندير الفيديو كنشرح كنت كندير او كليك كما كنشرح عادة لانيماسيون ديال مانيير كونتيني ونجي من الاول او كليك وهادشي كامل ونريغل هادشي كله نعطيه واحد الوقت كامل نريغليه مثلا ندير ليه هنا باش نربحو الوقت نديرها باش بسرعه ندير 25 un quart de seconde et je vais lancer mon diaporama au clic et vous allez voir هنا كاين باقي شي حاجه او كليك باقي اشاط كاين شي حاجه او كليك نيميرو 2 شا علاش وقف خاص كلشي يكون تحت كله تحت سي بيان كلير هنا كاينه او كليك ملي كيوقف عرف كاين شي كليك نسيناها هي هادي دونك جو دوا ميتر après la précédente ou la première au clic راه كتعطل علاش راه دايرين فيها 2 سكوند نقص منها ندير فيها 0.50 75 وغادي نلونسي مانتونون او كليك سون زافي الا وقف عرف كاين شي كليك خليها شي مونسيون ديالها ونفيريفي مزيان اسكو لي اون ايرور ولا ما كاينش سي بون qu'est-ce qu'il nous reste maintenant il nous reste de supprimer ces fouillantes هاد الفويونت خاصنا نحيدهم رجع لهنايا واحد الخطا ما انتبهش ليه هاد الفويونت هادي شتيها كان عليا نديرها حد هنا هاد الفويونت جو في يوتيليزي فورما ايوا نستعمل 3 سنتيمتر اش غادي ندير 1.4 باش نسيبريمي هاد لالين ما خصوش يبان لنا شتيه راه خطا التلميذ يعرف ان يظن ان راه كاين شي حاجه هنا سي بيان كلير 1.4 صاي حبس ونجي نديبلاسي هنا في خص يكون هاد لا فويونت هنا في خصها تكون ما بغات تسيبريمي ماشي مشكل maintenant je vais supprimer
je vais supprimer maintenant les fouillantes. Je vais les sélectionner. Lorsque je sélectionne les objets, هذاك النقص الصغار التي نصغروا هذا. Il faut ajouter une animation. شوف درت pour disparaître. Il faut ajouter. ملي درت انا درت انيمي يعني ملي كندير شو مزيان جو سيليكسيون هاد لوبجي فويون انيماسيون. اش درت انا ملي شرحت لكم تابعت مشيت لهذه ديريكتومون درت lorsque je vais choisir par exemple disparaître بلاي شي حاجه il va remplacer l'animation précédente que j'ai attribuée à cet objet. شفت المشكل اللي وقع فهمت هذا اش عنده الى une animation de type apparaître كيبان ها هي الانيماسيون ديالو شتي ها هي ملي كنسيليكسيوني اي اوبجي هنا كيعطيك ها هو اللي غادير لي الانيماسيون. شوفوا هنا هو غادي يبان لك هنا كيتبدا هنا غيتبان لك فهمت مزيان شا دونك جو دوا الا درت هنا si j'utilise directement ici animer attribuer une animation d'aspiration, qu'est-ce qu'il va faire? Il va remplacer l'animation précédente, c'est-à-dire l'animation précédente sera annulée. فهمت اخوان درت ياك تبين معايا سي اخويا واش فهمت هذه العمليه. Donc je dois utiliser quoi? La commande ajouter une animation. Ajouter une animation. Ajouter une animation. Donc je vais attendez, je vais sélectionner de nouveau. Je vais sélectionner de nouveau les fouillantes. Contrôle, 12e, 3e, 4e, 5e وراه واحد كاين هنا ماشي مشكل راه خصك تجبدو حتى داك ماشي مشكل حنا نديرو على 5. Donc je dois utiliser quelle commande? Ajouter une animation. Actuellement, ajouter. C'est-à-dire lorsque j'utilise cette commande, c'est-à-dire je demande à PowerPoint de garder les animations que j'ai attribuées à ces objets. C'est bien clair. Ajouter, c'est-à-dire elle va garder l'animation de type apparition. Apparition. هكاك بلايي زيد واحده اخرى كيتزاد. سي بيان كلير. ونشوف دابا نشوف الترتيب واش غادي مرتبين مزيان. نمشاو كيف دقه واحده علاش درنا او كليك وهادي شنو فيها افيك لا بريسيدونت. علاش خاصني ندير هنا ابري tout ça après la précédente. Je vais sélectionner tous les objets, toutes les fouillantes que je lui ai attribuées de l'animation de disparition, mais avec la mention après la précédente. Pour un cheveu d'abord, سير. إذا هذا الأخراني هذا خاصو يكون قبل هذا. ونجي نعاود sélectionner de nouveau. Je vais sélectionner l'animation de disparition. Je vais changer l'effet du haut vers le haut. ونجي نشوف الديابوغراما غتبين لي كبيره. Et je lance ma présentation. C'est bien. J'ai réussi à faire une présentation avec PowerPoint en perspective cavalière avec seulement l'animation de PowerPoint. الإخوان اللي عنده السؤال ولا شي حاجه انا راه اشاره. والتقنيه ديال الميزون باج ولا شي حاجه ديال الاسين ولا شي حاجه بغيتو نزيدوها راه تري سامبل تاعي ماشي فهمت. كتاخذ لا ديمونسيون ديال diapositive, c'est bien clair. 15 cm fois 21 cm en carreau, c'est-à-dire 30 carreaux, 42 carreaux. Il y a une table qui fait 40, 30, 42. Ici, vous devez changer la taille de la diapositive. Hein? C'est bien clair. C'est-à-dire vous devez lancer une deuxième présentation. Nouveau. C'est clair? D'une manière indépendante, dépendante de la première présentation. Et
de personnaliser votre diapositive. Création, taille de diapositive, personnaliser. Combien comme largeur؟ شحال في المقاس 5 150 ملم تقريبا ياك. ندير 16 نخلي واحد من هنا بعد ندير لونكادرومون 16. Et la hauteur 21 cm. 22 cm. OK. Le voilà. À format A4. A5. C'est bien clair. وهذه دير لا بريزونطاسيون بيرسوناليزي بحال داك الشكل عاوتاني افيشاج ماس ديابوزيتيف بيرسوناليزيها. Et lancez le Word, tracez votre tableau. Combien? 30 carreaux fois كيما قالك السي رضوان. السي رضوان كاين معانا ولا؟ السي رضوان موجود راني سمع. 30 كارو فوا 42 وتانسيري في هذا المكان هذا وتعطيك عندك الفورما A4 A3 ودير لا ميزون باج كما الطريقه اللي هذا هو خلاصه القول في هذا الشيء ديال لانيماسيون. نعطيكم لي برينسيپ ديفيرون برينسيپ ديال لانيماسيون. اللي باقي عندك سؤال في هذا الشيء ديال الفولي دانيماسيون هنايا حنا ما كاين حتى مشكل، عارفين هذا الشيء ديال اللي غير كندرت عليه واحد الدرس مع الاخوان ديال الجديده. لا ديوري سي كوا لا ديفيرونس؟ شكون يعطيني هنا لا ديفيرونس انتر لا ديوري اي لو ديلي باش تشدوا هادشي كامل مزيان؟ شكون عنده شي فكره يعطيها لينا؟ السي سعيد كنتي حاضر. شنو الفرق بين لا ديوري ولا ديلي؟ السي سعيد عفاسي باقي عاقل على هادشي ياك؟ شكون اللي عنده شي؟ سي كوا لا ديوري سي كوا لو ديلي؟ اخوان اسي شيبوت سير اسي شيبوت راه زيدي راني هز صبعي ما بغاش يقول. سير اسي شيبوت سير ما بغاش يشوف جهتي. والله ما زيد لا ديري وهز برده ديالها اش هز. لا ديري هي زعما المده ديال الانيماسيون ولو ديلي يعني امتى غادي يبدا ديك الانيماسيون امتى تبدا. ديالي دابا صافي هذه لا ديوري هي لا ديوري لا لونغور ديال لانيماسيون. Combien va durer l'animation? 1 seconde, 0,5 ou bien 1 demi-seconde, ou bien un quart de seconde ou bien 2 secondes. Mais le délai, c'est le délai d'attente. Combien va attendre son tour? Il va attendre combien de secondes pour soit animé. فهمتوا الاخوان هذيك؟ وهذا لو ديلي غالبا كيكون avec la précédente. Après la précédente هنا مع لو كليك كنظن ما يعني après la précédente. Je règle le délai. C'est-à-dire, lorsqu'il anime, par exemple, ce trait, attendez par exemple 1 seconde, je vais régler 1 seconde, ou bien 2 secondes, ou bien 3 secondes, puis faites apparaître le deuxième. C'est-à-dire, lorsqu'il va finir par l'animation de ce premier trait, il va compter 1, par exemple, si je règle 3, il va compter 1, 2, 3 secondes, puis il va déclencher la deuxième animation. C'est bien clair. ايوا تشرح كلشي هذا هو لو غيبون ديال لانيماسيون. كلشي دابا راه باين. هذا عرفتوا دابا الفرق بين هاد لي 3 زانيماسيون هنا فيك نحتاجوهم. انا واقع عطيناكم مثال حي امتى غندير هاد موديفيكاسيون ديسباريسيون ajouter des animations. Je peux ajouter plusieurs animations sur un seul objet. Vous avez ici le volet d'animation, c'est mieux toujours d'activer le volet d'animation pour voir la chronologie ou bien le classement de vos animations, de vos objets qui sont animés pour bien les gérer. Reproduire l'animation, vous pouvez l'utiliser pour faciliter votre tâche, reproduire d'une manière très facile, plus rapide l'animation. Comme ça, ici par exemple, j'ai la même animation, je dois l'attribuer aux différents traits, donc je dois faire l'outil reproduire au lieu de faire sélectionner, puis animer, puis régler la durée, puis démarrer avec le clic ou bien après. C'est mieux d'utiliser ce pinceau qui vous permet, le pinceau qui est accompagné avec la flèche, avec le pointeur, qui vous permet de reproduire la même animation. شي عنده سؤال اخوان؟ سي وفيق تنشكرك على هذا المجهود الجبار اللي قمتي به هذا النهار هذا. مجهود متواضع الله يجازيك بخير الله يكثر خيرك. هذا عرفنا ان التواضع ديالك والاخوان كاملين. الاخوان الله يجازيكم بخير. باش الى كان شي تساؤل ولا شي حاجه نستفسروا عليه سي وفيق. بغيت نقول لكم لي زوبجي لا سيكسيون ديال هنا هاد شوف
لانيماسيون في البو في ال في في, ال في انا علاش درت ديال البريزونطاسيون، لان على حساب الوقت وعامل ديال الوقت سهل، ولكن في لي في غنعطيكم مثال ديال البريزونطاسيون. سير السي شيبوت الله يجازيك بخير، تفضل. شكرا السي حسوني. غير عندي واحد الاضافه وواحد السؤال. اضافه مثلا بالنسبه لدوك لي زانيماسيون يستحسن، انا كنفضل بعدا الطريقه اللي كنشتغل بها، كندير لو تخيل الاول وكندير ليه كما دار الاستاذ، يعني الكراف دير ليه ليبيسور ديالو، دير ليه الكولور ديالو، دير ليه وزيد ليه حتى الانيماسيون، باش اون فوا دير ليه كوبي كولي تبقى تكوليه كيتكولا مع ديك الانيماسيون اللي دار. هذه وحده. السؤال حاله ديال الا درتي التراجيكتوار، مثلا عندك واحد بحال ديك الحاله ديال اللي درنا ديال المسطره غادي تبقى ديبلاصا يعني باراليل، يعني كاين واحد لو تراجيكتوار، هذيك المسافه ديال التراجيكتوار واش يمكننا نحددوها يعني في البيسي؟ بحال هنايا فيها بلاصه هذيك المسطره مثلا واش يمكننا نحددو داك التراجيكتوار، مثلا غادي ديبلاصا ليا 3 سنتيمتر، واش كاين شي بلاصه فين طابي ديك 3 سنتيمتر؟ لا ما لقيتهاش حتى انا، ما لقيتهاش هذيك ما بلاتي اني الفولي دانيماسيون توجور مشكله هذيك صراحه. فيها مشكل. دابا هنا ماشي مشكل، كتشدها مثلا هاد الانيماسيون ديال هاد المسطره، شي جو لونس لو ديابوغراما راه غتبان، فهمت؟ باسكو جي با اتريبي ا سات ريغل اون انيماسيون. دونك كيما درت هنا كنظن درت مثلا فوندي باش تبان بشويه، اتريبي اون انيماسيون دون اون سكوند au clic. Donc démarrer la diaporama ما غتبان، جو كليك راه غادي تبان، ولكن غتبان حتى الاخر. اللهم نجيب انا مع الاول ندير افيك لا بريسيدونت، نجيبها في الاول ندير افيك لا بريسيدونت، نحيد او كليك وندير لا بريسيدونت صافي، من بعد نحيدوها افيك ابري لا بريسيدونت. جو لونس لا ديابوراما، كليك راه بانت. سي بيان كلير. Maintenant, je veux la déplacer. Je sélectionne, je vais cliquer sur ajouter une animation. Mais هي دابا كاينه فين غادي نمشي لهنا اوتر موفمون، وكنمشي ناخذ لي مثلا لا لينايا تراجيكتوار اللي بغينا، كاين تراجيكتوار دغوات ولا هذه بغيت مثلا تكون غاديه الفوق، دابا هي اوريزونتال، خصني ناخذ سوا انكلين سوا فيرتيكال. اوكي voilà vertical. Je clique ici، راه عاطيك هو فين، راه عندك هنايا جو كليك كيعطيك راه دو، ملي كنكليكي عليه كيعطيك دو مولتيبل. شنو مولتيبل؟ سيدير فوزافي مولتيبل انيماسيون. il sélectionne les deux animations، راه هادي راه اكتيف. وردوا البال هنا باش تعرفوا هاد التقنيات. il y a une autre animation، ها هي اكتيف، راه جو سيليكسيون، ها هي غنجي لنا الفوق، ها هي تي اكتيف. شا راه دو، c'est-à-dire il vous montre qu'il y a une apparition de type درناش en phase ياك ولا ما درنا، و il y a une deuxième option de type trajectoire. هنا خصني نختار باش موديفي، اش غادي نختار؟ غنكليك على هادي، شوف ولا هذا هو الكولوري. شا ملي كنكليك عليه كيولي بجوج اكتيف، شا بجوج اون كولور. جو كليك ici pour changer la trajectoire. نجي لهنا لو با لو هو، يعني لو با راه مشات الاتجاه لتحت، اللي جيت نشوف تحت راه هو مشات ليا المسطره، راه عطاك التراجيكتوار، عطاك فين غادي توصل. سي كلير، سي بيان كلير. جو بو شونجي، نقول لي فيغ لو هو، ردها الفوق، انا اللي مسخه تولي الفوق. سي بيان كلير. ونجيب هادي ونديرها فين؟ او كليك غنخليها ابري لا بريسيدونت، ما نجيهاش نديرهاش نقول حتى يرسم لي شي حاجه وداك الشيء عاده بين لي هذيك ورسم لي هذا الخط وطلع رسم الثاني بحال اللي غنشوفوا دابا. جو في مانتونون لونسي مون ديابوغراما، من بعد غادي يرسم السطر الثاني، غادي ديبلاصا. شوف هنا غتبان المسطره، غير السطر الثاني هذا غادي يطلع المسطره طلع. فهمتوا ولا فهمتوا مزيان؟ باش نربحوا اكثر باش تفهموها. جو فيت نخليوهم نعزلهم بوحدهم هادو كاع، غنخليهم من الاولين ليماج هي الاولى.
هي الأولى. هذه سي ليماج. لا نهزهم الفوق، ما بغاش نمشيو ليها الفوق، خاصني ندير لها او كليك ولا هي هذيك صافي جات الفوق. ها ليماج بوي لا تراجيكتوار. ابخي غادي نمشي نقول ليه هاد كوبي كولي تراسي لو. نجيب وحده، نجيبو هنا مثلا، نجيب ديبلاسي هاد المسطره، نجيب لا لين، جو في ميتر لا لين ici, je vais augmenter la ligne, format, je vais mettre par exemple 6. نجيب المسطره تكون الوسط، ما تجيش بجنب بحال هكا منطقيه بهذا الشكل هذا. فوالا. Je vais déplacer pour faire le tracé, pour faire montrer aux élèves que j'ai utilisé la règle pour tracer une ligne. شوف هاد لا لين فين مشى، راه كيبقى هو الاخر. Je vais le placer من بعد غادي نبلاصي. ها تلقى فين جا هو الاخر. Je vais faire une copier-coller pour ce trait. CTRL V, CTRL C, CTRL V. Je veux le placer ici, par exemple, de nouveau ici. Les représentations du vue, comme ça. Je clique sur la règle. Je vais ajuster maintenant la distance. Regardez, je clique ici, sur ce point. Comme ça. Ou bien sur ce, voilà. Et je vais déplacer la règle vers le bas pour qu'il s'ajuste avec ce trait. غادي ننظم دابا هادشي. ها البروميير تري فين هو الاخر. سي غندي نطلعو الاول نخليه البروميير. ابري كوا؟ ابري لافيشاج دو لا ريغل. فوالا لا ريغل. لافيشاج دو لا ريغل. سي كلير. هاي لافيشاج دو ريغل. راه بالخضر، هاي النجمه خضراء يعني لافيشاج. ملي كتمشي الانيماسيون راه هادشي بالخضر راه هو خاص بلاباريسيون. كلشي بالخضر. شتيها النجمه. حتى دوك الالوان اللي عندك في هاد الشيء كيبان هادي راه اباريسيون. ابري il va tracer le trait. انا كنقرا هنا هنا بحال اللي غيقرا بحال انا هو البوربان كنقرا. ابري il va me tracer le trait. Après déplacez-vous vers le haut. Après tracez-moi le deuxième trait. فين هو الدوزيام تري؟ غنكليكي عليه باش غنقلب نكليكي هنا غيوريه ليا فين هو. ها هو فين كاين. Voilà. Je vais le placer après quoi? Après le déplacement, après la trajectoire de la règle ici. Ici ملي كنشوف الرقم راه ان راه لو كليك غندير لي après la précédente. ملي كتشوف ارقام يعني راه او كليك ابري لا بريسيدونت. غاد الرقم واحد جو ابري لا بريسيدونت كيتحيد، تولي هنا عندك او كليك غير هنايا، وكاين عاوتاني هنا او كليك لان ابري لا بريسيدونت ماشي مشكل. جو في ميتر ايسي او كليك كتولي رقم واحد وهذيك تولي رقم جوج. دو كليك عندك هذه في اللونسمون ديكلونشمون دو فوتر ديابون فوزافي كومبيان دو كليك؟ فوزافي دو كليك. سي بيان كلير. غنجي دابا نلونسي الديابوراما. جو كليك il va m'afficher la règle, il va me tracer le trait, il va me déplacer la règle et il va me tracer le deuxième trait. سي بلاك. وغادي نمشي للاخر. هذه علاش بان؟ لان هذا خاص يكون داخل الكليك، هذا ما خصوش يكون. يعني هذه ندير حيدها علاش الكليك درتها ابخي لا بريسيدونت والكليك نديرها هنايا او كليك. سي كلير. هادشي راه بالممارسه غتولي ماهر في هادشي ديال لي زانيماسيون. فوالا. ديبلاسي لا ريغل تراسي موا il va s'arrêter. ما غيتراسيش لان قلنا لي هذاك الشيء ما ديرو حتى تكليكي. كليكيت غادي يتراسي عاوتاني. وهذه التقنيات اللي درت في الريبريزونطاسيون دي في. واستعملت لي زيماج. جبت انا تاع انسيرسيون. هادشي راه من على الانترنت. جي اوتيليزي لي j'ai utilisé les mains. Lorsque il va déplacer la règle ici, il va commencer à tracer ce trait. Oui, ce trait, voilà. كنعقل عليه فين كاين. هو الرابع. كنجي لهنا. Je vais ajouter une animation. Par exemple, balayer. هي اللي كتبان جايه مزيان. balayer. منين شوف كي جات من التحت. Je vais changer du haut vers le bas. C'est bien clair. واش غادي ندير ليه هنايا؟ غادي نجيبها بعد لو تراساج ديال لو تروازيام. هذيك لو دوزيام تري اللي قلنا هو الرابع. هو هذا الطري. ها هو الشيء ملي كنكليك عليه باش تعرف غادي اش كندير. ها هو من بعدو غادي تجي ليماج افيشاج دو سيت ايماج. مي ايسي vous devez utiliser après avec la précédente en même temps. Il trace. كنشوف لا دوري ديال التراساج تا هو خصو الفو ريغلي. La durée de traçage, nous dire 2 secondes. Donc, l'apparition de cette image doit être dans une durée de 2 secondes. Et je vais lancer. Regardez. Premier trait. Deuxième, qui est le limite, un arrêt qui est tracé fait avec chien.
سي كلير بقات باينه بقات باينه اش غادي ندير وحتى لا ريغل بقات باينه كنجي لا ريغل جو في اجوتي اون انيماسيون واش غادي ندير لها ابخي يعني استعملت لا ريغل اش خصني ندير ما خصهاش تبقى في ليكرون سي كلير ها اجوتي اون انيماسيون وغندير لها ديسباريتر كنمشي لهذا هو الدور ديال هاد لي ديفيرونت ديسباريتر ندير زوم مثلا ونجيبها فين بعد لو تراساج وكنجي نرتب داكشي كنجي انا درت من الاول باش تفهموا مزيان اباريسيون دو لا ريغل tracez le premier trait déplacez la règle vers le haut tracez le deuxième règle le deuxième trait نجيب هنا ولا نجيب انا لا غنجيب هذه قبل منها ونجيب هذه نقول ليه après la précédente ou bien avec la précédente نفس الوقت اللي بغيت avec la précédente بقات لي هذه بقات باينه عرفتي اش غندير لها ajouter une animation disparition balayer par exemple ولا زوم ولا شي حاجه ونجيبها من بعد lorsqu'il termine le traçage du deuxième trait وغادي بهذا الشكل هذا نجي لهنا باغ اكزومبل فوالا لا ديرنيير ايسي وندير ليه افيك لا بريسيدونت وندير ليه باغ اكزومبل شحال خاص يكون داكشي كوانسيدونس ديال لا ديوري لان نقدر تمشي حدا ما عرفتش شحال درت هنايا زيرو ما ماشي مشكل هنا 2 سكوند حتى هنا نديرها شويه ماشي مشكل نديرها 15 ونجي ونجرب عجبني شي حاجه ما عجبهاش نبدل كليك فوالا va me tracer le premier déplacer la règle tracer le deuxième trait ولكن علاش مشى دابا شتي كاين مشكل ها هنا لا ريغل كنعاود نشوف هنا درت هنا avec la précédente وهناش عندنا ليماج avec la précédente اذا خصني نخليها ولا ندير après la précédente عطاتني شنو ندير après la précédente lorsqu'il termine le traçage après la précédente وهذيك ديالك après la précédente ونجرب تشوف الحاجه اللي مناسبه يكون داكشي بيان اورغانيزي premier trait déplacer la règle trace-moi le trait avec l'indication avec le doigt oui ça y est c'est bien clair بغيت ندير هاد لو دوا حتى هي ندير نشونجي ليها دوز انيماسيون ديسباريسيون جات مقلوبه ندير انا مثلا من الفوق لتحت ونشوف عاوتاني ندير لها افيك لا بريسيدونت شي هي ولا ريغل في نفس الوقت ونجرب الحاجه اللي عاجباني انا دونك لا ريغل تراسي ديبلاسي فور لو با فير لو هو دوزيام صاي سي بيان كلير الاخوان هادشي هذاك وهذه هي الطريقه اللي استعملت في لي في ولا تلاحظوا لي فيديوهات قلت لك راه فيها تعقيدات شو دابا الرسم ها هو لي ريبريزونطاسيون ما بقاوش باينين شفتيهم ابا كثرت هاد لي زوبجي اللي زدت وهاد لي ريغل وهاد لي دوا وداك الشيء ملي كتلونسي الديابورامات التلميذ راه الصراحه راه يبقى حال فم ولا بقى كيشوف هاد المنظر بهذا الشكل هذا فهمتي كتشوفها العين ديال المشاهد ولا الري وكتشوف لانديكاسيون كيسكيل تراس مينتونون il trace ce trait après هنا كتشوف l'indication voilà la règle وداك الشيء bien organisé voilà maintenant il se déplace à gauche de l'objet il va me tracer maintenant cet objet ce trait après وكتعطيه هنا بالاشاره والكولور كيتبدل وكيفهم التلميذ بهذا الشكل هذا الاخوان اللي باقي عنده سؤال ولا شي حاجه راه الاشاره هذه بزاف هذه هي المبادئ هذوما لي برانسيب راه عطيناهم لكم ونتمنى هذا الفيديو تسجل باش الاخوان بارطاجيو معاهم باش يفهموا هادشي اللي مزيان هاد الانيماسيون ويوظفوها ما نبغيش اخواني تيبارطاجيو معنا يديروا شي حاجه يديروا دي زوبجي ديفيرونت فورم جيومتريك ويبارطاجيو معنا اخوان تا هما يستافدوا منهم كتسمع معناك يا سي وافق واه سير si j'utilise le déclencheur c'est-à-dire l'objet ne sera pas animé que si je clique sur un objet qui était précédemment animé اللي قبل منه ما غاديش كليكي هنا وغادي يعطيك الديكلونشمون l'animation c'est clair par exemple ça est animé je vais lier cette animation avec l'objet précédent de telle manière si je clique ici si je clique sur le diaporama j'active le diaporama pour activer pour animer cet objet je dois cliquer sur cet objet
ومن ملي غتشوف الديابرام كيعطيك هنا لا ماه في لوبجي. نعطي واحد المثال نشوف قلب عليه كيدار في لي كويز، يدار في لي كيسيون ديال الكيسيون كيسيون اشوا ميلتيبل. نشوف واش باقي عندي شي واحد هنا. سي واحد الاسئله راه يمكن لنا ما غيبان لنا حنا الصعوبه حتى نديروا لا مانيبيلاسيون، يعني حتى نديروا بحال كيف قلتي قبيله نديروا دي فورم جيومتريك يعني ديفيرون باش تبادلوا مع الزملاء ديالنا. وهذا كيبان لي بان راه كياخذ واحد الوقت كبير ومهارات كبيره، فمن الاحسن نديروا ديفيرونت فورم ويكون عندنا بيبليوتيك لما لا يعني بلا ما يعني كل مره دير فورم يعني لابد ما غيدير واحد الموديل ديالو، ولكن الا كان التنوع احسن. ولكن لي كيستيون اللي قلت لك ما غيبانوا حتى غتبدا دير لانيماسيون عاد يبانوا لك دي ديفيكولتي، يعني ما غتكتشف الصعوبه. متفق معك. هنا نعطيكم مثال ديال الديكلونشور. هنا شوف هنا السامبول ديال l'animation. Regardez ce qu'il y a. Lorsque vous voyez ce symbole, c'est-à-dire qu'on a attribué à cet objet une animation avec ce déclencheur. هنا كاين déclencheur. Volet d'animation. Le principe est très simple. Seulement, je sélectionne un objet. Donc, je clique sur le déclencheur. Cliquez sur clic de quel objet? Ah, voilà, il est validé. C'est-à-dire cette animation ne sera pas activée que si je clique sur rectangle à coin arrondi 2. Rectangle à coin arrondi 2 qu'on donne واحد. شوف هنايا rectangle je clique ici. شوف هنايا كاين هنا جوج واقيلا بلاتي. شوف لا هو هذا rectangle à coin arrondi 2 شتي على الانفوبيل. صديق هذا ما غيباش حتى تكليكي على هذا. شنو كاين هنا؟ كاين المضارع. اش كاين هنا؟ يتعلم. بالنسبه للاطفال اللي كيبغوا فعل تعلم مثلا المضارع كتسنى الجواب ما عرفوش كيجاوب كتكليكي على الجواب. شوف مثال فوق ici اللي كليكيت مشى ليا رجع اخر شا تشوف فهم مزيان. شوف باش تفهم هذا انا في الديابوزيتيف 3 je vais lancer mon diaporama. Si je clique sur cet espace, il va annuler les animations parce qu'elles sont liées à un déclencheur entre eux. Si je clique, il va passer à l'autre diapositive. diapositive الرابعه. هنا اش كندير؟ علاش قلنا لك هذا ديال الديكلونشور كتجي اش كاين هنا؟ هاد لا مان شا اللي كتجي لك كتعطيك لا مان. جو كليك تعلم في الماضي. إلا كليكيت فراغ لا، إلا جيت هنا كتعطيك لا مان. Si je clique sur cet objet, elle va me faire animer l'objet suivant. Voilà, تعلمت. كيمشي كيعطيك المضارع يتعلم. كنجي هنايا جو في سوبربوزي باش يعطي داكشي اكثر جماليه. جو في سوبربوزي كنجيب داكشي كاد جو سوبربوزي بحال هكا وغادي نلونسي. ما غتبقى يبان حتى حاجه. يعطيك الماضي تعلمت. جو كليك المضارع جو كليك يتعلم. نفس الطريقه هنا. هذه هو الديكلونشور الدور ديالو. هنا حتى انا راه كاين لي ديكلونشورات راه درت واحد جوج هنايا الديكلونشور بزاف بس وافق. هذا الديكلونشور مهم بزاف. الا بغيتي دير واحد الدعم مع التلاميذ بحال هكا دابا دي كويز بحال هكا كتعطي لذاك كتقول ليه شنو هو كتسنى الجواب وتكليكي فهمت. دير الشوا كاع مثلا شده التيار الكهربائي هي الامبير الفولت الوات ولا شي حاجه وكتقول ليه كوشي كليك على الجواب الصحيح ونقر على الجواب الصحيح. الا عطاه صحيح راه كيدير لك فاليدي. تقدر تزيد علامه فاليدي غيكليك عليه كتب لك فاليدي بالخضر. اذا خطا كتعطيه دواره بالحمر انه سي فو ولا تعطيه ميساج ولا فهمتوا ولا شي ميساج ديال هنا. دابا هنا شوف هنا الاخوان هنا كاين هاد لوبجي شنو هو او لي اكتيف هو هذا ريكتونغل 21. شوفوا هنايا ici j'ai symbole déclencheur c'est-à-dire cette animation est liée à un objet. اللي كتشوف هذا راه lié
عنده علاقه بهذا l'objet. Je clique sur cet objet. Je vais chercher dans le déclencheur, تشوف هنا اللي à quoi rectangle 21. شنو rectangle 21 قلنا هو هذا. معناه كيف ce message ou bien le verbe mange ne sera pas visible que si je clique sur je. C'est bien clair. كتجي لهنا عاوتاني هذا il y a un déclencheur. نشوفوا الديكلونشور ديالو شنو هو. معاش مرتبط غنلقاه مرتبط. شوفوا هنا مع rectangle 21 مع هذا نفسه. سي بيان كلير. وكتبقى غادي وتقاد في هادشي وكتبقى داكشي بالترتيب. كنلونسي. علاش هادو باينين دابا؟ السؤال الاخوان علاش هادو بقاو باينين ليا هنا؟ ساهل هذا. بين عام ما درتيش دوزيام انيماسيون ديال ديسباريسيون؟ ما درتش اصلا بروميير انيماسيون ما درتهاش ماشي الدوزيام. لوبجي ملي كيبان سيتادير كو vous n'avez pas affecté à cet objet une animation. اي في الديابور ما كتبان لك داك راه ما عطيتيش حتى شي انيماسيون. ملي غنعطي واحد الانيماسيون خصوصا ديال اباريتر عاد غادي يغبر وما نقول ليه ما تبان ليا تنديكلونشيك سو بالكليك ولا بشي حاجه. فهمتوا الاخوان؟ جو في ريبيت هادو كلهم ما فيهم حتى شي انيماسيون. جو لونس جو كليك سو انيماسيون. ها اللي فيلم انيماسيون كاين هنا انيماسيون ها هي دو كيل تيب هاهي زوم ابخي لا بريسيدونت ها لا دوري ديالها. هنا كاينه انيماسيون مي الي افيك ديكلونشور عندها تيب فورم كتاخذ كدير ليها نفسها ولكن تقول لي امتى ديكلونشيها. كتجي هنا كدير ديكلونشي لي هاد الانيماسيون كي لوغ جو كليك وتحدد لوبجي اللي غادي سي بيان كلير. وهنا كاين ديكلون هادو ما فهمتش انيماسيون هادشي اش كيبانوا. الا زدت هذا مثلا هذا غنزيد عليه انيماسيون اجوتي انا ماشي ندير اجوت انيماسيون. كاين انيماسيون غناخذ نفس انيماسيون اللي كاين هنا فورم دونك انيماسيون فورم. هذا غادي يغبر حتى هو غادي يحيد. ملي غنلونسي الديابوراما ما غيبقاش باين. شا بقاو هذوك الاخرين ونجي لهذا حتى هو ما خصني ديكلونشي سور لورسك جو كليك سير تي. هاد تي شناهي عندها هو 4 نيميرو 4 rectangle 4. Donc je clique sur cet objet pour que j'ai le déclencheur. Déclenchez-moi cet objet mange avec S. Faites apparaître le verbe mange avec S lors du clic. Très simple. Elle se déclenche, ne se déclenche que si je clique sur tu. ونجربوا دابا نشوف. Conjugaison manger au présent. اوكي عطاك هنايا تي نقدر ندير كاع شي معلومه انا انفوبي ولا شي حاجه نقول ليه كليكي ايسي. فهمتي ولا شي سهل؟ جو مونج بانتي تي كنكليكي كتبان تي مونج. ويمكن سوبربوزيهم حتى هما بهذا الشكل هذا شوف ونديرهم حنا عافحد ولا ما مغبرين كاملين. تبان الاولى هنا غنوقع في المشكل. ها انتم هنا غنوقع في المشكل غتبان ليا تي جو قلت لك انا تي جو مونج. اش خاصها تبان موراها بحق؟ خاصها تبان تي ما بانتش. سي كلير ولكن راها باينه. الا جيت ديبلاسيت هذا راه باينه غندرك. اذا خصني ندير هنا كاين مشكل كنبقى نحل كنبقى راسي بديك المهاره ديالي اللي اكتسبتها هذه. دونك لوسكو جو ديكلونش ابخي لو ديكلونشمون ديال هذا خاص هذه تخبر تخفيها. فهمتي شنو كنمشي كندير اجوتي اون دوزيام انيماسيون. اش غتكون هاد الدوزيام انيماسيون؟ هي ديسباريتر. ندير مثلا فوندو من بعد هذا سي كلير. كنجي لهاد ديكلونشمون فين جات هنا وكنشوف هاد لانيماسيون ديال جو فين هي ديسباريتر. خاصها تجي من بعد هاد وندير ليها مثلا ابخي لا بريسيدونت. انا راه كنديرها على الله هادي ما تصدق ولا ما تصدقش. ابخي لا بريسيدونت ونشوف. جو في لونسي ماتونون. خاصها دابا من بعد هذيك غادي تبان نشوف واش غادي تغبر ولا لا. وكنبقى نطاطوني نشوف واش غتصدق.
ما صدقاتش. نجي عاوتاني نقلب شنو هو الحل، كنبحث كيفاش نحل هذا المشكل ديال هذا. سي بيان كلير باش تغبر وتبان الاخرى. خصني ندير الاخرى. شنو هي الاخرى اش دايرين فيها؟ جو في اجوتي هنايا ابخي لا بريمير جي خصني ندير اجوتي une animation ajouter وندير مثلا فوندي، نزيد شي وحده اخرى هنا. شوف واش غتعطيني. فين جات هذه؟ كانت هنا، غنجيبها هنا مثلا، ولكن لا انا خطات هنا، راه كاينين جوج. هنا فين داك، راه هنا فين زكاتي، راه خاصها تكون مع هذه. فين هي هاد لانيماسيون؟ فين هي ديال جو مونج؟ هذه فين كاين، خاصها تبان هنا تغبر مع هذه. هذه شنو هي؟ وكتبقى حتى هذا الشيء كيبغي الخدمه، حيت خاصها تجي هنا. سي كلير؟ فهمتوا الاخوان؟ هاد الزيرو اللي زدتو نحيدو ونشوف. انا درتها مع هاد لانيماسيون، خاصها دار مع جو مونج. هاد سون اس جو مونج. شوف واش غادي دير، وكنبقى نحاول حتى كنلقى الحل ديال الكويز ديالي. شوف دابا واش غادي دير. ربما نقدر درت شي حاجه ماشي هي هذيك، هي بانت في الاول كاع، خاصها كان تبان قبل. شوف دابا واش غادي تحيد. هي حيدت الشا. سي كلير؟ ونجي تي راه مونج كالك سكوند، 2 سكوند تبان. فهمتوا الاخوان؟ هذا ديكلونشور مهم بزاف في لي كويز. الاخوان اللي باقي عنده شي سؤال ولا شي حاجه، راه هاد ديكلونشور هو اللي كتخدم حتى في لي بوطون باش نمشي مثلا من ديابوزيتيف لديابوزيتيف ولا لا؟ لا هذيك ماشي، هذا في لا ميم ديابوزيتيف. ميم ديابوزيتيف من ديابوزيتيف كدير ليان ايبر تكست. فهمتي؟ تقدر دير مثلا كيستيون هنا فيها لي كيستيون لي ريبونس، وكليكي على الريبونس. الا كليكي على الريبونس جوست مثلا كتعتبروا ان دار لا ريبونس جوست، كدير ليه مثلا كتكري واحد ديابوزيتيف اخرى هنايا. جو في كري ان دوزيام ديابوزيتيف هنا، ها هي 5، وكتجي هنا وكدير ليان بير تكست. جوست كيكليك عليه كتمشي كتقول ليه انسيرسيون ليان بير تكست هنا، وكتدير ليه هنا برافو لا كيسيون جوست، وكدير ليه كليكي بازين سور لا كليكي بور فوار لا كيسيون سويفونت، وكيعطيك دير ليه ديابوزيتيف بزاف. فهمتوا؟ كاين اللي كيوجد بهذا الشكل هذا ميم ديابوزيتيف ولا بليزيور بور ديابوزيتيف. هنا غنجي مثلا نقول ليه هنايا في هذه خصها تبان، ولا ندير ليه فورم هنا كاع كري اون فورم création insertion une forme insertion forme اللي بغينا. مثلا نديرو السهم هنا، وكدير لي مثلا insertion lien hypertexte dans cet emplacement dans ce document. Donc quelle diapositive lie-le avec la diapositive 5. كلير؟ اوكي. نقدر ندير هنا كليكي سي بور فوار لا كيسيون سويونت ولا شي حاجه، وملي كتلونسي هنايا انا غتكليكي هادشي علامه، كتكليكي كديك لا ديابوزيتيف سويونت. ها هي فياج باقي خاوي، هي 5. فهمتوا؟ هذا هو اللي هاد ليان بير تكست. ما هنا هاد الكويز كيكون في ديابوزيتيف واحد. اخوان اللي باقا شي سؤال ولا شي حاجه، شي ملاحظات ولا شي حاجه غامضه في هذا الشيء هذا ديال سي وفيق؟ نعم معك المراكشي. مرحبا السي عبد الكريم مراكشي. اسيدي تبارك الله عليك. الله يبارك فيك السي عبد الكريم. الله يحفظك. داكشي كان هائل. الله يحفظك بارك الله فيك بالدعم ديالكم بالمسانده ديالكم. الله يعطيك الصحه. يعطيك الصحه. نتمنى الله على انه جميع الاساتذه تكون عندهم توما بادره وتقاسموا التجربه ديالهم مع الساده الاساتذه. كنا كنتعلموا من بعضياتنا، وبالتالي خص الاخوان ما يبخلوش علينا. اللي عنده شي حاجه ما يفيد بها المجموعه مرحبا. وكنتمنوا لكم التوفيق ان شاء الله. المهم الاخوان بغيو الاخوان يتقاسموا معنا المجهودات ديالهم ويديروا حتى هما شي رسوم بهذا الشكل هذا بالانيماسيون،
وندير الاقتراحات والملاحظات. والصراحه الاخوان انا العش خلاني فكرت مزيان شنو هما اللي غادي ندير اديستونس ولا شي حاجه، وان كان حق انا ما عنديش القسم، انا راه مكلف بالتكوين ديال الموس، راني ما عنديش حتى في من القسم هذا العام هذا وحتى العام اللي فات، انا كنكلف تكوين اساتذه في مجال المعلومات في اطار ديال التكوين ديال الموس. وقلت غادي ندير، قلت انا لقيت واحد الشح، راه قلت انا في الجروب نيت قلت لكم لقيت واحد الشح ان في الجانب ديال هاد الانيماسيون ديال هاد الديسان، وهاد الديسان فعلا كيلقاو التلاميذ هذاك المستوى ديالهم باقي صغار كيلقاو الصعوبه في الاستيعاب ديالو، لا في المنظور الاشرافي ولا لي بروجيكت لي ريبريزونطاسيون ديالو. واكثر من هذا اللي لاحظت كاع ان راه شفت لها ان مجموعه ديال المفاهيم والمهارات والمكتسبات كنطلقوا لها في الدرس، وهي ديال لا ميزون باج ديال المقاسات لي فورما ولي كارتوش كيفاش يتعمروا، كنعطيهم لي مع هكاك وما عمرنا ما كنسولوهم عليهم وما عمرنا ما كنخليهم يتوظفوا. وكنت هذا الفورما هذا اللي كدير ليه وداك الشيء، راه هذا الدرس خصك تفهم التلاميذ ان راه هذا الديسان راه غير معترف به ما كانش دون ان فورما بيان ديتيرميني ونورماليزي مونديالمون اللي عالميا موحده. بالنسبه للمحور ديال الرسم التقني غادي تكلمت مع السي الحسوني في هذه المساله هذه ما يخص التقنيه المخططيه، فكان يستحسن اننا في الدوزيام اني نخدموا معاهم قوانين وقواعد الرسم ونديروا معاهم المنظور الاشرافي، وفي التروازيام اني يكون ليفي يكون ليفي اتفق معك، ليفي صعب شويه يكون صعب شويه على التلاميذ في الاولى الثانيه اعدادي، شويه اننا نوزعوا الى جاب الله ان شاء الله. كان شيء هذا سميتو ان هذه ملاحظه ياخذ السي عبد الكريم بعين الاعتبار ان شاء الله، اننا نوزعوا نديروا الرسم التقني نديروا فيه جزئين، جزء اول في السنه الثانيه والثانيه في السنه الثالثه، نديروا فيه حتى ليكوب كاع الا بغات تزاد في السنه الثالثه، يعني غير تقسم على عامين غادي يكون مزيان ما يكونش سلام. نعم السي عبد الكريم. ودابا عرفتي شحال الاحتليه ديال الكواري عرفتي شحال ديال الكواري الاحتليه السي سلام. غير خصكم تعرفوا الاساتذه يعني القيمه ديال هاد المعارف وهاد المهارات اللي كتنميو عند التلاميذ. هذا الرسم التقني الا بغيتوا تعرفوا القيمه المضافه ديالو بالنسبه للتلميذ، سولوا الاستاذ ملي كيتطرق للهندسه الفضائيه مع التلاميذ شكون هما التلاميذ اللي كيكونوا متميزين ما بين اقسام اللي كتقرا التكنولوجيا واقسام اللي ما كتقراش التكنولوجيا. الاقسام اللي كتقرا التكنولوجيا واللي كيكون التلميذ على انه ضابط المسائل ديال التقنيه المخططيه وديال المنظور الاشرافي ما كيكونش عنده مشكل في الهندسه الفضائيه في الرياضيات. ومن نفس الشيء كينطبق على المقادير الكهربائيه اللي كديروا مع التلاميذ، لانه التلميذ اللي كيقرا التكنولوجيا وبعض الاساتذه كيلقاو راسهم مضطرين انهم يرجعوا للمفاهيم الاوليه، كمفهوم التوتر، كمفهوم التيار، كمفهوم الذره الكهربائيه، مفهوم المقاومه الى غير ذلك. كيكونوا التلاميذ متميزين على مستوى الفيزياء، وبالتالي كاين بعض الاساتذه ديال الفيزياء اللي كنعرفهم انا كيقول لك اودي انا كنرتاح ملي كيكون الاستاذ ديال التكنولوجي سابقني، لان واحد المجموعه ديال المفاهيم يستعصي عليا ان اشرحها للتلميذ، ولكن كنلقى الاستاذ ديال التكنولوجيا تبارك الله بالخبره ديالو وبالمعارف ديالو التقنيه كيوصل دوك المفاهيم بطريقه سلسه للتلميذ. دونك كنظن على انه يعني جميع الاساتذه ديال التكنولوجيا خصهم يكونوا مفتخرين بنفسهم، يكونوا مفتخرين بالماده ديالهم، رغم ان هاد يعني الماده غير معممه بعض الخطرات كتزعج الاساتذه. كونوا على يقين على انه ماده معممه غير معممه ما خصهاش تبقى تزعجكم، بالعكس خصكم تفتخروا على انكم اساتذه ديال التكنولوجيا وعلى انكم كتدرسوا يعني مسائل ملموسه ماشي مسائل مجرده بالنسبه للتلميذ. ووفقكم الله ولما فيه الخير، والله يعاونكم جميعا، ونتمنوا من الله على انه جميع الاساتذه اللي عندهم ما يعطيو على منصه تيمز في هذه الظرفيه هذه، ما يبخلوش علينا جميعا بالتجربه ديالهم يعني بالمعارف اللي عندهم. وشكرا. تنعاودوا مره اخرى نشكروا السي وفيق والاخوان كاملين اللي شاركوا، وتحيه للجميع وامسيه سعيده ورمضان مبارك سعيد، والله يهنيكم ووفقكم الله جميعا لما فيه الخير هذا البلاد. نعم سيدي.
ربنا عليكم. امين اخويا، السلام عليكم معكم. الله. السلام عليكم، تحياتي للجميع. شكرا سي بوشايب. يلا تبارك الله عليكم.